الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين قال رسول الله صلى الله عليه وسلم وقال أحدكم حتى أكون أحب إليه من والده والناس أجمعين جماعين وترجنا وترجنا وتحسن الحميد عالمي والناس يتحفظ ختم رحمة الرحمن كما قدرت لنا كما نشاء فنسأل مسلمانوں دادا اللہ طرف عظیم احسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت مظاہرات روشواج معمولی مقصبان ضرور تعداد کی مقام پر ایسی مقانی ضرور تعداد کے مسلمانوں ہوتے ہیں تو ان شاء اللہ